بسم الله الرحمن الرحيم بكلمة يبتلي من فاق لا إله إلا الله محمد رسول الله اللهم بحمدك تعالى اسمك لا على جدك ولا إله إلا الله محمد رسول الله چلو نور والا آیا ہے نور لے کر آیا ہے عالم دیکھو کہ سارے جہاں تو کیا بھی بندہ کرے ویڈیو سے چلو